المخدومة المظلومة مولاتي فردي سلامتك كافي سارا تايم گزار بیٹھے ہو صبح ہو منا عشق حسین نہیں تھکتا اور اب انتظار ہے الذي قالت سبت لي يا مصائب لأنها سبت للأيام لسرنا ليال الطاهرين المعصومين على الحسن المعصوم المسموم والحسين المظلوم مقتول المظلوم من القفا في الكربلاء يوم عاشوراء وعلى ذي الطاهرين المعصومين على الحسن المعصوم المسموم والحسين المظلوم مقتول المظلوم من القفا في الكربلاء يوم عاشوراء بول نہیں گیا تمہارے بہنوں کی انتظار ہے اے بھی میرا تجربہ ہے ای ویلے اپنے آنو کوئی نہیں روندا ایک بھائی نو آدن ہن رکھو چا کپے ہوئے کل صبح ہو سی غسلی دیسائیں روسائیں اے عشق سہارا دے پتر دا 1400 سال گزر گئے تواڈے تے میرے سمائے کئی نہیں دیکھا جو کینے لٹھا ہے الذي قال عند وقت الوداع من الخيام يا زناب بالا في طالب فرد السلام يا أما قلسوما ويا سكينة ويا رقيا ولاتے جہریت نمی زہرا ادائے کونا منی اللہ وقت الوداع من الخيام يا زينب يا ام كلثوم ويا سكينة ويا رقية لعل رات فيه سب کو
سڑی ماشاءاللہ روحہ استقبال کی دنے زہرا دی تھی اجر دیس نے ڈالر رات پیئے گھن سم ون بچڑی تے بڑی تھی معصوم سکینہ پیو لہزے دا مہمان کھڑائے گروے حاضر پیو دا معصوم سکینہ پیو لہزے دا مہمان کھڑوتا ہی ایوی حاضر پیو دا سیدہ دے بہمان امیرے مارے حادی تے جدہ وسدہ شہر مدینہ ہر کئی نرونہ جنہ چون سالہ ندین سیدہ دے کل زہر ویلے شمر ادا جواب معصوم دا جڑا پیو کو دیتا ہے آنکھوں تو سنا چھوڑا ممبر دی قسم ہے تواری محبت ہے جڑی میں کوئی اتنا پڑھا رہی ہے طبیعت صحیح نہیں میں حاجی صاحب کو آنکھا ہے کہ میں کوئی وقت ہی پڑھا بخار ہے لیکن نہیں تواری جو توجہ ہے کوئی بخار کوئی بیماری کوئی تکلیف نہیں پیوہ کھائے تیرے دور لاسن مٹی تے کھڑی آئی پیوہ نوا دیئے میں نو چال آئے اچھا کار امام زمین تو بچی نو چال آئے ایک باری رو نہیں مدر لکھو آدھیے بابا میں نو اپنے مودر سامنے لیا اور ہاتھ دا بلوچ میں اور نہیں جڑے بچی پیوں دے مودر سامنے آئیے نکیا نکیا بابا میری سائن پیوں دے گالت پائیے بابے دی رنی ہوئی داری تے بوسا دے کے آدھیے بابا تیری منت کرے دیئے تیرا آخری ویلائے صبح ہون والیے اپنی ارودیاں اکھی صاف کر سیادہ دے میری دھی امام دی دھیئے جان دیئے میرا ٹائم نیر لگا رہے
در لہر آئیسن پیو دی ناری چم تیرا دیئے بابا اینا درد لہن دی وجہ دیان کی دیوان سرکار فرمے در اینا درد ضرورت میرے نام دی دین نو پائے وجری دین دا نام ہے پیو دی گالی چم بہا چک دیا ہے باب دی ناری چم تیرا دیئے کوئی فکر نہ کر میرے درد آبا Shabira da ta de shabira.